ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 8-ئاينىڭ 18-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتنى ئېيتساق، بۈگۈن جۈمە كۈنىدە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دەۋىد لاگېرىدا بۈگۈن ھېسابتا ئۈچ دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە، كورېيە دۆلەت باشلىقلىرى يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ۋە يىغىنى ئاچىدۇ، ۋەتەندىشىم. ۋەزىيىتىمىز ئۇ. ئەمدىلىكتىكى ئۆزىمىزنىڭ لېكسىيەسىدىن گەپ قىلايلى، ۋەتەنداش. لېكسىيەدىن گەپ قىلىدىغان بولساق، تۈنۈگۈنلەردىن، مەسىلەن، مۇنداق بىر خەۋەر ئېلان قىلىندى، مەسىلەن، 8-ئاينىڭ 17-كۈنى، ۋەتەنداش. بۇنىڭ ماۋزۇسى ئېكراندا، مەسىلەن، ئېكراندا، مەسىلەن، پۈتۈنلەي گۇمران بولۇش، پات ئارىدا يېتىپ كېلىدۇ. ماۋزۇ، جۇڭگو پات ئارىدا گۇمران بولىدۇ دەيدىغان ئورتاق تونۇش بويىچە گۇمران بولۇش يېتىپ كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 17-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇش ۋەزىيەت گىرۋىكىگە يېتىپ كەلدى. مۇشۇ يىل كىرگەندىن باشلاپ بۇ كۆز قاراش خەلقئارا جەمئىيەتتە ئورتاق تونۇشقا ئايلاندى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولىدۇ، گۇمران بولۇش ۋەزىيىتىگە يېتىپ كەلدى. بۇ ھازىر خەلقئارا جەمئىيەتتە ئومۇملاشقان ئورتاق تونۇشقا ئايلاندى. مۇنداق مەزمۇندىكى ئوبزورلار ئارقا-ئارقىدىن خەلقئارا جەمئىيەت مەتبۇئاتلاردا ئېلان قىلىنىشقا باشلىدى. ئوبزورچى شۈ چىڭگاڭ مەتبۇئاتلارغا مۇنداق كۆرسەتتى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئوبزورچى شۈ چىڭگاڭ مەتبۇئاتقا بىرىنچى، جۇڭگودا ئۈچ خىل ئەھۋال يۈز بېرىدۇ. ئۇنىڭ بىرىنچىسى ئوردا سىياسىي ئۆزگىرىش بىلەن شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ. ئىككىنچى، پۇل مۇئامىلە كىرىزىسى، ئىقتىساد، سىياسىي كىرىزىس بىرلىشىپ كېتىدۇ. كومپارتىيە تەختتىن چۈشىدۇ. ئۈچىنچى، جۇڭگو كومپارتىيەسى دىكتاتور ۋە زورىۋاللىققا تايىنىپ، مۇشۇنداق ۋەزىيەتنىڭ تېز ئارىدا يېتىپ كېلىشىنى بەلكى كېچىكتۈرۈشى مۇمكىن. ئەمدى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك سىلەرگە تونۇش بولغان ھالقىلىق پەيتلەر ۋە پۇلغا قارايدىغان يىللار ھەر ئىككىسى تەيۋەن دوڭسىن شىركىتىنىڭ تور بېتى، ۋىدېئو فىلىم ئىشلەش تور بېتى، ۋەتەنداش. ئەمدى بۇلارغا بىز نېمە دېيىشتىن قەتئىينەزەر، بۇنىڭ ئىچىدە پۇلغا قارايدىغان بۇ ئالاقىدار تەرەپلەرنىڭ تور بېتى. يۇقىرىقىسى دوڭسىن شىركىتىنىڭ بۇ ئالاقىدار تەرەپلەرنىڭ تور بېتى. شۇڭا ھازىر ئىشەنچلىك ھالدا بۇ تۆۋەندىكى ھادىسىلەرگە، مەسىلەن، بۈگۈن يېتىپ كەلگەن خەۋەرلەرگە نەزەر ئاغدۇرۇڭلار، ۋەتەندىشىم. مۇنداق. جۇڭگودا پۇل مۇئامىلە ساھەسىدىكى قەرەللىك بومبا جۇڭنەنخەينى پارتلىتىدۇ. ئوبزورچى خۇاڭ شىزۇڭ. جۇڭگونىڭ گۈللىنىش دەۋرى ئاخىرلاشتى. ئەمدى شۇنىڭغا مەن قوشۇمچە بىر جۈملە قوشۇپ قوياي، خۇاڭ شىزۇڭ ئەپەندى، جۇڭگونىڭ مىللىي گۈللىنىش شوئارى قاچان تۈگىشىدۇ؟ بۇ مەن قوشۇپ قويدۇم. خۇاڭ شىزۇڭ ئەپەندى، بۇ پۇلغا قارايدىغان يىللار، 8-ئاينىڭ 18-كۈنى، 50 مىنۇت ئىلگىرى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئوتتۇرا ھاللىق كىرىم قىلتىقى ئىشسىزلىق نىسبىتى تېخىمۇ ئۆرلەپ كېتىدىغان بولسا، جۇڭگو داۋالغۇش ئىچىگە كىرىپ قالىدۇ. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيەتنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئامېرىكىنى ئۆزىنىڭ دۈشمىنى قىلىۋالىدۇ. كەپچىكەت. ھالقىلىق پەيتلەر، 8-ئاينىڭ 18-كۈنى، 55 مىنۇت ئىلگىرى، يۇتۇب. جۇڭگو ئىقتىسادىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئامېرىكىغا باش ئېگىش كېرەك. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت جو بايدېننىڭ جۇڭگونى ئومۇميۈزلۈك بوغۇپ تاشلىشى جۇڭگو كومپارتىيىسىگە قارىتىلغان. ئوبزورچى شىباۋچى مۇنداق ئاگاھلاندۇردى. ھېچ بولمىغاندا رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشۈش لازىم. ھالقىلىق پەيتلەر 8-ئاينىڭ 18-كۈنى، 3 سائەت ئىلگىرى. يۇتۇب ئېكراندا. جۇڭگودا شىركەتلەرگە گۇمران بولۇش دولقۇنى كۆتۈرۈلدى. ماۋزۇ مۇنداق: جۇڭگودا پارتلايدىغان قەرەللىك بومبا ئارقا-ئارقىدىن پارتلاشقا باشلىدى. خېندا شىركىتى ئۇزۇل-كېسىل گۇمران بولدى. بىگۈيۈەن ئارقىدىن يېتىپ كەلدى. شۇنداق، جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتكە زەربە يېتىپ كەلدى. ئامېرىكا، ئاۋسترالىيە ئالاھىدە شېرىكلىك ئىستراتېگىيەلىك مۇناسىۋىتى ئاللىقاچان شەكىللەندى. پىرېزىدېنت جو بايدېن ئاندرويد چەكلىمىسى ئېلان قىلدى. بۇ ئۆتكەن يىلى 2022-يىلى 8-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا ئامېرىكىدىن ئاندرويد ئېكسپورت قىلىشنى چەكلەش قانۇنىغا پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويغان ئىدى، ۋەتەنداش. شۇنىڭدا ئېيتقاندا، بۇ يىل 8-ئاينىڭ 9-كۈنى، تۈنۈگۈن 6-ئاينىڭ دەپ ساتتىم، كەچۈرۈڭلار. 8-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت جو بايدېن كاپىتال ياكى جۇڭگودا ئاندرويد ئۆزەك ساھەسى ئىشلەپچىقىرىش زاۋۇت ۋە تېخنىكىلىرىغا، تېخنىكا ئىجاد ئىختىرالىرىغا مەبلەغ سېلىشنى چەكلەش، شۇنداقلا جۇڭگو بازىرىغا كاپىتال مەبلەغ سېلىشنى چەكلەش. بىرىنچىسى، 2022-يىلى ئاندرويد 8-ئاينىڭ 9-كۈنى. بۇ قېتىمقىسى 2023-يىل 8-ئاينىڭ 9-، توپتوغرا بىر يىلدىن كېيىن. تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلىگەن نېمە دېدۇق؟ ئۈندەش. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدىكى ئىقتىساد ۋە پەن تېخنىكا مۇناسىۋىتىدىكى ئۈندەش مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويدى، دېدى. ما خەۋەر، مانا چەكلىمىسى ئېلان قىلدى دەپتۇ، كېلەر قەدەمدە ئەمدى ھازىر پۇل قارايدىغان يىللارنىڭ خەۋىرى ئىكەن بۇ، 8-ئاينىڭ 18-كۈنى. كېلەر قەدەمدە بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىقتىساد ۋە باشقا تېخنىكىغا ئالاقىدار سىياسەتلىرى ھەمدە ماشىنىسازلىق ياكى ماشىنا زاپچاسلىرى، ئۈسكۈنىلەر مەسىلىسىگە يېتىپ كېلىشى مۇمكىن دەيدۇ. تۈنۈگۈنكى بىر خەۋىرىمىزدە يېشىپ ياكى سىلەرگە چۈشەندۈرۈپ ئۆتىدىغان بىر خەۋەر قېلىپ قاپتۇ. ئۇنىڭ مەزمۇنى نېمە دېسىڭىز، شى جىنپىڭ ھاكىمىيىتى ئومۇمىي يۈزلۈك سىڭىپ كىرىشكە دۇچار بولدى. پۇلغا قارايدىغان يىللار، 8-ئاينىڭ 14-كۈنى. بۇنى ئېچىپ ئاڭلاپ باقتىم. بۇ يەردە سىڭىپ كىرىش نېمە ئىكەن دېسىڭىز، ۋەتەنداش، ئېنىق بىلىۋېلىڭلار، ئاڭلاڭلار، مۈجمەل بولۇپ قالمىسۇن. پۇلغا قارايدىغان يىللار، 8-ئاينىڭ 17-كۈنى. سىڭىپ كىرىش، ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي ئاخبارات ئىستىخبارات ئىدارىسى، CIA، جۇڭياڭ چىڭباۋجۈ. ھازىر شۇنداق دېدى، تۈنۈگۈن شۇنى دېيىشىم كېرەك دېمەي ئۇنتۇپ قاپتىمەن. پۈتۈن مەملىكەت بويلاپ خىتايدا ئومۇميۈزلۈك سىڭىپ كىرىشنى ئىشقا ئاشۇردى دېگەن نۇتۇقنى سۆزلىدى. ئوبزورچىلار پۇلغا قارايدىغان يىللاردا بۇنىڭدىن ئەمدى بۇنى راست دەپ ئېيتىشقا ھەققىمىز نېمە دېسىڭىز، جۇڭگو يېقىندا جاسۇسلۇققا قارشى تۇرۇش، پۈتۈن مەملىكەتلىك دىكتاتور ھەرىكىتى، يەنى ئالامانلار ھەرىكىتى قوزغىدىغۇ. ھەممە ئادەمنى بىر-بىرىگە جاسۇس قارىتىپ قويدىغۇ. تۈنۈگۈنكى بۇ خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، ھەتتا شى جىنپىڭنىڭ بېقىنىدا ئۆرە تۇرغان بىر ئادەم ياكى ئولتۇرۇپ قوپۇۋاتقان بىر ئادەمدىن ھازىر شى جىنپىڭ گۇمانلىنىشقا باشلىدى. بۇ بەلكى دۆلەتتە ئوتتۇرىسىدىكى ئىشلار. سىز، بىز بۇنىڭغا ئارتۇقچە ئارىلىشالمايمىز. تۈنۈگۈن بۇنى پۇلغا قارايدىغان يىللار خەۋەر قىلغان ئىكەن، ۋىدېئو فىلىم ئارقىلىق. مەن سىزگە سۆزلەشنى، چۈشەندۈرۈشنى ئۇنتۇپ قاپتىم. بۈگۈن چۈشەندۈردۈم، ۋەتەندىشىم. بۈگۈنكى لېكسىيىمىز قىسقىچە بىر جۈملىگە مەركەزلەشتى. گۇمران بولۇش. سۆزلەپ كېلىۋاتىمىز، دەپ كېلىۋاتىمىز، ۋەقەلەرنى تاشلاۋاتىمىز. ھازىر خەلقئارا جەمئىيەتتىكى ئومۇميۈزلۈك كەيپىيات جۇڭگونىڭ يامىنىنى سۆزلەش دەپ خەۋەر بېرىپتۇ تور بەتلىرىدە. ياكى جۇڭگونىڭ كەمچىلىكىنى، يېتەرسىزلىكىنى سۆزلەشتە. يۇقىرىدا بىز نېمە دېدۇق؟ ھازىر خەلقئارا جەمئىيەتتىكى ئومۇملاشقان ئوبزور خەۋەرچىلىكنىڭ ھەممىسى مەتبۇئاتلاردا جۇڭگو گۇمران بولىدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە جۇڭگو مەتبۇئاتچىلىقى بىلەن خەلقئارا جەمئىيەت مەتبۇئاتچىلىقى، بولۇپمۇ دېموكراتىك ئەللەر مەتبۇئاتچىلىقى ئوتتۇرىسىدا ئاسمان زېمىن پەرق بار، ۋەتەنداش. جۇڭگو مەدھىيەلەيدۇ مەتبۇئاتچىلىقتا كومپارتىيە ۋە ئۇنىڭ رەھبەرلىكىنى، ئۇنىڭ سىياسىتىنى. پاش قىلىشقا، سەلبىي تەرەپلەرنى ئېچىشقا، تەنقىد قىلىشقا ھەرگىز رۇخسەت يوق. ئەركىن دۆلەتلەر، ئامېرىكىدەك ۋە غەرب دۇنياسى دېموكراتىك دۆلەتلەر ھۆكۈمەتنىڭ كەمچىلىكىنى كۆرسىتىپ بېرىشكە ئامراق. شۇڭا چاپ-چاپ، چاپ-چاپ بولۇپ كېتىدىغۇ مۇخبىرلار، ۋەتەندىشىم. بۇ يەردە مەتبۇئاتقا بېرىلگەن ھوقۇق ئەركىن پىكىر قىلىش. سېنى ھېچكىم چەكلىمەيدۇ، ھۆكۈمەت ئارىلاشمايدۇ. مانا بۇ دېموكراتىيە بىلەن مۇستەبىتىزم ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇ، ۋەتەن.